time. جناب نبی ناشم کاٹھال ایک پرسن ایرد بادر دیا مانے انہوں نے اعلان کیا تھے میرے کے نعرہ تکبیر سارے بولو سارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ احادی بلند الصلوات سلوات پڑھنے
سیدادہ تشریف کہنا ہے میں حولے والے گال بجو سنا ہے مولا رضا کے دادا جی اتنی حیب کرنا لالا سن گئے میں میں آدھا میں اتنی حولی گال کرا ہر کوئی آپ سنے ہیں سارا دین ٹرد ہے شاہ کرد ہے آدھے آنکھوں میری مولا آنکھے توجہ میرے ہوئے مولا تیک کوئی پتہ لگ دے انہوں نے تیک کوئی پتہ لگ دے مولا جیہ لگ دے کیویں لگ دے مولا کہ این چہرے تو پتہ لگ دے این چہرے تو پتہ لگ دے مولا کہ چہرے تو کیویں میں آدھا آنکھوں علی حق ہے چہرہ خوش ہے زمین میں نارالی ہے سوڑ دے بیٹھو اگر چہرہ خوش نہ ہوئے سمجھ میں نہ کوئی گڑ بڑ ضرور ہے ایک آنکھ ہے ایک میں مقامہ میں آنا مگر یار پوتا تھگیں آدھا تھگیں ہمیشہ ایک کلی علی دی ہاتھ نال نہیں میں نا خودی علیم دی ہاتھ نا ایک جدی ڈال پرہنا ہے بال دار ویندن تو تو ہاتھ نا تا خودی علیم کھار گیا ہاتھ نا خودی چاہ علیم کھار گیا کہ کملی بال دار پترا جڑا دروازہ پاک ہوئے تا ہاتھ لینا چاہ گیا دروازہ پاک ہوئے ہاتھ لینا جڑا نہ ہوئے چھوٹا پرہنا حکمیں انہوں کو منعو انہوں سوچو نہیں سوچیدہ حکمیں جہاں سمجھ چاہتا ہو انہوں دے گھر دے نوکران دے سمجھ ملکہ کو نہیں گیا دے شیعہ سنی دی بات ہی نہیں کہیں کہ تھائی منعے کہیں کہ تھائی منعے کہیں کہ تھائی منعے کہیں دی بھی دی نہیں نائی مدرس نائی مقصد سے جو بندہ کہیں دا دل دکھاوے یا کہیں تکلیف دے بینا مدرس دا مقصد دے ہی بھی مدرس دے آن ذکر دے آن سونو فیصلہ آپ کریں فیصلہ آپ کریں حق پہ کاؤنا جھوٹھا کاؤنا یا قیدی کہانی ہے کہانی قیدی ہے آج دباسیہ دی کہانی ہے گلہ ہو گیا تغیر سمجھا دی پیگی وہ پردہ بھی آئی مولانا صاحب مولوی صاحب صاحب اپنا وہ پردہ بھی آئی بھی سچی دید باب ایک اللہ نے آج دے سروائے آکھا تا جملہ آج دے میرا آج دے سروائے سیدہ دے باپ دے نال غلام بن کے پیا ہوئے دائی ملائکہ دا سردہ ملائکہ دا سردہ غلام بن کے نیمی پہلے مجھے دی جدو تھا پنجمہ اسمان دے جنے گئے ہیں نہیں میں ملائکہ دے سردہ رکھے سفی میری ہاتھ مک گئی ہے میری ہاتھ اندھا کہ نیاز رکھنا دا بھائی بوجھو اکھتے مانگے صحیح میں بھی حال خطا پکھا میرے پار جلد ہے اگر میرے پار جلد ہے ایوہ بیتو دی بات نہیں جلے کر لے ہوں میں ہوں علیہ سوچے جلے تو ملائکہ دے سردار دے پار جلد ہے او تو بطور دے بارے دی جتی دا آگاں سے میزبان صد ہے گال اشارے دیئے سمجھے آپ میزبان صد ہے بلا مہمان یہ ہے یہاں جال بابے میں کو صد ہے میزبان ہے میں کتو چاہوں گیا ہے اندھا مہمان مرحبا یہ بلا ملے ہی نہیں آتی نہ گنے بولے ہی نہیں
مہمان کوئی گل کرے سی تو صحیح دا جیویں میزبان آئیو مہمان آئی نبیاں دا سردار نبی جملہ دن سو مہمان ون کے مہمان ون کے آدمی دے سدے ہی تالوا سدا جیوی الوا تو صحیح جملہ بڑا قیمتی ہے میں بڑا باندھا آئی تو بڑا پسند ہے مہمان آ کے سدے تو میں نہ للوا ہر گئے کو پتہ ہوا ہے نہ میرے ہاتھ نہ میرے پیر نہ میری زبان ہے نہ میں کہے دا پیوا نہ کوئی میرا پتر ہے نہ کوئی میری ماں ہے نہ کوئی میری بہن ہے بیٹھے ہی میں اچھی ہے مہمان آخر صدیق دا حلوا صدیق دا بول پتنے دے اندروں نبیان دے مشکل خوشان مولا علی دلے دے جواز آئیے مولا علی دلے جی تو بولے سمجھ آنی کی بطول دماغ علی جا سناتا دوا زمین دوری چھا اور آپ نے آپ کو آخر میں ہوں تھا سما آیا انہاں امان سوچ نہیں اس عجیب اتفارے پتلے جی میں سکتا ہے میں بہو جانا بابے گرو معذرت کرو تو وہ ہے کوئی نہ سن دے وچ ہی معذرت کوئی نہیں حاضری ضروری ہے ہن دوارے نال اس مدرس پڑھنی ہے او دے نال تو وعدہ وفا ہو گیا سلوات سارے پڑھو اعوذ باللہ بسم اللہ جیو Oh, okay, what the fuck?
بتی
जी दिए मैं नहीं समझा ये जी दिए या जला दे अख सिर जी दिया गिदी में जीवे जगा दे Yeah.
سال دے بابے دا حالت بی بی دے بابے دا سے اے وی اکبر دے چاچے دا حالت بی بی دے بابے دا سے حسین دے نوکر دا حالت ماں بابے دے مکھن رکھیا تے جاگر مواجا اپنے سردار کو دور دی وسدیا Yeah.